قصتك نحنا شو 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 Σπίκουμ, ο κόλος δεν ήταν λουκαλέα σαν παπάτρα. Αι, στην ηγόια, καρακόζα να πως έτσι. Να, σκάουλεκ, κουτάλεκ λέω, ε. Σου πω έτσι, εδώ δω, τα τμήμου, τα ψίκου, τεραπέτ. Ωχ, τι ζέινε, χειρά της ψίχου τσουμάνα μπλάτα, έδι. Ου, για μπλάρ. Σκάτσι. Αζώστη. Ζάε, τι θα ψέτω, είστε σε... خويا مين وين جا الراجل طبيعي طبيعي جيبوا لي نطلع بيه يا خويا قيد يا بعدني يا ودي تيطلع منينو نمر شنو يا حبيبي يطلع منين روح جايله نعم علاه ما تستقبل بيه هادي شي مقي عطيني النمر تنضب راسي انا ما نجي سمعتك تقول نمرو انا هو نمرو اللي حاجتك بيه امي فاطمه ولدك حاجته بنمرو نمرو الكار يا نمرو الكار نمرو الكار اللي يزل وانا ايش مش عندك نوم